الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم। इस्लाही बयानात और खूबसूरत इस्लामी वीडियोस को देखने के लिए हमारे चैनल सिरात मुस्तकीम नशरियात को सब्सक्राइब करें।